No, no, I get up. No, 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 I get up. No, no, can't deny it. No, no, السلام عليكم mes chers étudiants، نتمنى تكونوا في صحة جيدة وفي أحوال طيبة إن شاء الله تعالى. نتمنى لكم مزيد من التألق والتوفيق والنجاح في المسار الدراسي، وسورتو كيف ما كتعرفوا في نهاية الموسم الدراسي، بحيث أنه كينتظرنا كاملين الامتحان الوطني الموحد إن شاء الله اللي غادي نجيبو فيه دي تري بون نوت، ولكن نبقاو مكونسونطرين على لو ترافاي ديالنا ونبقاو بيان سور عاطين توت لانتيغي لهاد لا ماتيغ هادي. Donc, pardon premièrement على هذا لو روتار في لا بيريود بريسيدونت، علاش كانوا دي سيركونستانس خارج عن الإرادة ديالنا كيف ما كيقولوا. Donc, au cours de cette séance, Inch'Allah, on va entamer une partie très importante في الأسيدو بازيك اللي هي الدوزيام شابيتر بعد ما دوينا في بروميير شابيتر على كيلكو تروك. دونك اكسبري ما دويناش على الكا ديال الميلونج اللي هي ملي كيكون عندي دو كوبل ديفيرون، يعني مثلا عندي A1H و A2H، دو اسيد مع لي دو باز ديالهم في الميلونج. ما دويناش على اكسبري على انه كاينين بليزيور تروك اللي غيتزادوا على هاد السيتوياسيون هادي، سورتو في هاد الدوزيام شابيتر. دونك غادي نجمعوا بيان سور بالبروميير شابيتر والدوزيام شابيتر دي رياكسيون اونتر دو كوبل. بيان سور في هاد لو شابيتر غادي نشوفوا بليزيور ديتاي كيف ما العاده، بيان سور نفهموا لا ماتيير ديالنا مزيان، نفهموا لو كور باش ما نلقاوش دي ديفيكولتي ايغو، سورتو في لي زيكزارسيس اللي فيهم واحد لو نيفو اسي الفي، اللي فيهم بيان سور un petit peu d'analyse. Donc, خليكم معايا jusqu'à la fin de cette séance. Nous avons parlé uniquement la réaction entre un acide et l'eau. Donc, pourquoi nous n'avons pas discuté à propos d'une réaction reliant une base avec l'eau? علاش؟ لأنه في هذا الشابيتر هادي غادي نشوفوا comment on peut calculer la concentration de la base. دونك هذا الشيء ما دويناش عليه في البروميير شابيتر. كاينين دي بارامتر بيان سور اللي غنعرفوهم في هذا لو كور، وبيان سور كي فا نو زيدي بور ريزودر هذا لو بروبليم. دونك برومييرمون غادي ندويو على لوتوبروتوليز دو لو. دونك كيف ما شفنا في البروميير شابيتر، لو est un ampholyte يعني capable de jouer le rôle d'un acide ou bien le rôle d'une base. دونك غنشوفوا لا رياكسيون ملي كنقول اوتو، سي دو رياكسيون entre deux molécules d'H2O. Donc عندي H2O voilà plus H2O. هو أنكم عاقلين على هذه القضية هذه. H2O lorsqu'il joue le rôle d'une base, bien sûr donne H3O+ comme acide, et l'autre molécule va jouer le rôle d'un acide, bien sûr elle va donner les ions H-. Donc عندنا réaction entre deux molécules d'H2O. وحدة كتلعب لي le rôle d'un acide et l'autre le rôle d'une base. Ou bien sûr, H2O est un ampholyte. Donc la molécule qui joue le rôle d'une base toujours donne H3O+, et celle qui joue le rôle d'un acide donne HO- comme une base conjuguée. Donc, كيف ما شفنا في le chapitre précédent, أي réaction عندها une constante d'équilibre. Donc, on peut calculer la constante d'équilibre. Donc, K à quoi est égal? Bien sûr, les produits H3O+ fois HO- sur les réactifs. Bien sûr, on peut dire 2H2O, voilà, donc H2O, le tout au carré. Ou bien sûr, nous avons vu le chapitre Nifetet, la concentration de H2O, كنعوضوها ب1 mol par litre. وشفنا بأن la concentration ديال H2O comme molécule liquide راه عندها une concentration très élevée، ولكن حنا كنعتبروها égale à 1. وبيان سور شرحنا علاش هذا الشيء هذا، وديمونطرينا على لا فالور ديال H2O شحال كتساوي بالضبط. Bien, donc 1 à la puissance 2, ça fait bien sûr 1. Tout le monde dit K égale à H3O+, l'ion oxonium fois H- l'ion hydroxyde. D'après le tableau d'avancement, les deux sont égaux. Les concentrations des deux ions sont égaux. Initialement, 0, 0. L'état intermédiaire X, l'état final, bien sûr, X final, X final. Donc, tous les états, les concentrations des deux ions, bien sûr, sont égaux. Donc, on a dit au carré. Donc, il y a H3O+ au carré. Voilà. Donc, on sait que H3O+ est 10 à la puissance moins pH, le tout au carré. Bien sûr, le milieu nefier, H2O. Donc, le pH de H2O, ça fait 7. Donc, c'est 10 à la puissance moins 7 à la puissance 2. C'est 10 à la puissance moins
14 هذه K. Ou bien sûr, puisque la constante d'équilibre caractérise la réaction entre deux molécules d'H2O, donc K, غادي نسميها K de l'eau. K de l'eau, il y a KE. Donc, ce qui se met le produit ionique. Ou bien sûr, là c'est clair, le produit de deux ions, le produit ionique, où il y a la constante d'équilibre d'une réaction entre deux molécules d'H2O. Toujours KE égale à 10 à la puissance moins 14, bien sûr, à température égale 25 degrés C. Donc, on dit KE, bien sûr, égale à bien sûr KE. Donc, il est دخلنا P على KE, دخلنا عليها P, هنا غندخلو moins log. وهذا bien sûr هذا log راه شفناه في لو شابيتر اللي فاتت مع البي اش اللي عقلتو رد معايا البال. دونك لو بي اش شفناه bien sûr moins log d'H3O plus, هادشي دوينا عليه en détail. Donc, puisque قلنا PH, اش درنا هنا moins log. توجور فما تقول بي هنا خص تكون عندك موان لوغ. دونك بي كا او موان لوغ كا او. دونك بي كا او كا او. واش اشنو قلنا على هذا لو لوغ؟ بيان سور هذا لو لوغ ديسيمال، يعني لو ريسيبروك ديالو هي 10. دونك سي موان لوغ، رد معايا البال، موان لوغ كا او شحال قلنا كتساوي 10 على بيسونس موان 14. لوغ كيحيد لي 10 لان بيان سور ريسيبروك ديالو، موان مع الموان غتولي لنا 14. هذه لا فالور دو بي كا او توجور اي لي كونستانت à T, et la température égale à 25 degrés Celsius. Bien sûr, هادشي وقفنا عليه في لو شابيتر اللي فاتو، قلنا tous les constantes K, QR, équilibre, tous les constantes مالهم ne dépendent que de la température. Ou bien sûr, هادو sont des constantes, bien sûr c'est une constante d'équilibre. غير هي بحقاش ديال لو سميناها KE. نفس البرانسيب ديال constante d'équilibre اللي شفنا في لو شابيتر اللي فات. هذاك الشيء ça ne dépend que de la température, précisément à 25 degrés Celsius. Donc maintenant, اشنا هو l'intérêt ديال هذا البرودوي ايونيك؟ شنو هو l'intérêt ديالو؟ l'intérêt ديالو juste pour calculer la concentration ديال H toujours فيما توحل في H فيما تحتاج انك تحسب la concentration ديال H غتمشي لو برودوي ايونيك. وقلنا بيان سور هذه راه كونستانت ديكيليبر وحنا كنسموها كا دو لو، يعني كونستانت ديكيليبر ديال H2O. وبيان سور هنا ملي كندوي على لو رول برينسيبال ديال كا او راه هو هذا، والا نقدروا مثلا بارفوا يعطيني H ونحسب انا H3O بلس، ولا يعطيني لي دو زيون وانا نتاكد من كا او. وواحد لانفورماسيون تري امبورطونت هو ان هاد كا او ايغال 10 على بيسونس موان 14 بالنسبه لاش؟ بالنسبه للتمبيراتور 25 دوغري سلسيوس. مي كاين واحد الغومارك خاصهم التلاميذ يردوا ليها البال. هنا عندي H3O plus ou H moins. Les deux ions font un milieu neutre. اش كاين؟ كاين غير H2O. Donc, puisque le milieu est neutre, donc H3O plus غتساوي H moins. Ou les deux غيساوي 10 à la puissance moins 7 10 à la puissance moins 7. لأن هاد les deux constantes. يعني نقدر نجي هنا ونقول لك tout simplement c'est 10 à la puissance moins pH. حنا كنعرفوها H3O plus هي 10 à la puissance moins pH. Puisque les deux sont égaux, on a 10 à la puissance moins pH. يعني هي 10 à la puissance moins 2 pH. و pH ديال H2O راه هو 7 يعني moins 14. Donc في هذا le milieu les deux sont égaux. Mais رد معايا البال، إلا كان عندي لو ميليو اسيد، ركز معايا مزيان، إلا كان عندي ميليو اسيد هاد كا او ما كتبدلش 10 على بيسونس موان 14 توجور. ولكن إلا كان ميليو اسيد كتكون لا كونسونطراسيون ديال H3O بلس تري زيلفي على لا كونسونطراسيون ديال HO موان. إلا كان ان ميليو اسيد كتكون لا كونسونطراسيون ديال H3O بلس تري زيلفي على HO موان. هذاك الشيء اش غتلاحظوا نتوما في سيغتان اكزرسيس في لو شابيتر اللي فات كيقول لك اون نيغليج لا كونسونطراسيون دي زيون HO موان، لانه بويسكو عندك رياكسيون ديال اسيد افيك لو كاين عندك لي دو زيون، عندك H3O plus وعندك HO moins. غير هو علاش كنا حنا كنديروا بيان سور H3O plus في البرودوي كنقول AH plus H2O دون A- plus H3O plus. علاش كنا كنديروا H3O plus في الطابلو دافونسمون؟ بوركوا؟ لان لا كونسونطراسيون ديال H3O plus كتكون تري زيلفي. علاش؟ لان الميليو فيه اسيد كي فا رياجي افيك لو. دونك رد معايا البال،
واش ما كاينينش لي زيون اش او موان؟ كاينين لي زيون اش او موان. طونكو كاين اش 2 في لو ميليو كاينين لي زيون اش او موان. علاش؟ لانه سيغتان موليكول كي فون رياجي اونتر ديال اش 2 وغيعطوني اش او موان، مي كتكون لا كونسنتراسيون ديالهم فابل. مثلا نعطيك اكزومبل، عندي ان ميليو اسيد كنلقى لا كونسنتراسيون ديال اش 3 بلس 10 على بويسونس موان 2 مول باغ لتر. كنلقى لا كونسنتراسيون ديال اش 3 بلس في ميليو اسيد 10 على بويسونس موان 2 مول باغ لتر. شحال غنلقى لا كونسنتراسيون ديال اش او موان في لو ميليو؟ غنلقاها 10 على بويسونس موان 12 مول باغ لتر، لان ديما هاد لو برودوي ديال اش 3 بلس اي اش او موان توجور خصو يعطيني 10 على بويسونس موان 14. غير هما هنا سونتيغو، واحد كان عنده 10 أس ناقص 7 اي لوطخ 10 على بويسونس موان 7 اوسي. وبيان سور حنا شرحنا علاش هنا، لان لو ميليو نوتر البي اش ديالو هو 7. مي اللي كان ان ميليو اسيد كي تكون بي اش كيكون انفيريور ا 7 وكي كتكون لا كونسنتراسيون ديال اش 3 بلس كتكون تري الفي. اي لو برودوي دو دو زيون توجور دون 10 على بويسونس موان 14. بيان سور هاد لانفورماسيون تري امبورطونت. دونك عندي ان ميليو في اش 2 سوا رياجا مع اسيد سوا رياجا مع لا باز، توجور كاينين لي دو زيون. مثلا جيت انا في اكزرسيس قلت لك لا رياكسيون d'un acide AH plus H2O qui va donner A- plus H3O+. Si la question posée de cette manière, calculer la concentration molaire effective de tous les ions. Normalement, je vais lire de tous les ions. Pourquoi? On dit A-, H3O+, et HO-. حتى هو خصك تحسب ليه la concentration ديالو. علاش؟ لانه قال لي دو تو لي زيون. اما الا قال لي كالكول لا كونسنتراسيون مولير دي زيون اي اون نيغليج لا كونسنتراسيون ديال اش او موان، ما غاديش نحسب هذاك الساعه. ولكن الا قال لك كالكول لا كونسنتراسيون دو تو لي زيون خاصو يدخل فيها حتى اش او موان. علاش؟ غتقول لي استاذ بما ان اش 2 كاين في لو ميليو اوتوماتيكمون كاينه اون كونتيتي ديال اش او موان ميم لا رياكسيون عندك فيها اسيد افيك لو، مي لا كونسنتراسيون تكون فابل. دونك واش قلنا حنا قبيله؟ ديما هذا لو برودوي مالو ايغال بيان سور 10 على بويسونس موان 14. غير هما هنا بيسكو لو ميليو فيه اش 2 ميليو نوتر، هذا كيكون 10 على بويسونس موان 7 اي لوتر 10 على بويسونس موان 7. مي في ان ميليو اسيد مثلا نقدر انا نجي هنا باغ اكزومبل نحسب اش 3 بلس باغ اكزومبل نلقى 10 على بويسونس موان 3 مول باغ لتر. شحال خصني نلقى اش او موان؟ خاصني نلقى اش او موان هي ماشي البرودوي. اش كتساوي اش او موان؟ هي كا او على اش 3 بلس. غتقول لي هي كا او على اش 3 زو بلس. كا او مالها كونستون ديما 10 على بويسونس موان 14 سور شحال قلنا كتساوي هذه كوم اكزومبل 10 على بويسونس موان 3. طلع الفوق هذه غتولي 10 على بويسونس موان 14 بلس 3 شنو ولات كتساوي 10 على بويسونس موان 11 مول باغ لتر. وهذا الشيء علاش كنيجليجيوها؟ concentration très faible. علاش؟ le milieu عندك acide في un acide avec l'eau. Donc هذه information très importante. Il est قال لي calculer la concentration de tous les ions كتدخل معاهم حتى H au moins. باش كنحسب H au moins بلو برودوي ايونيك. ها هو بلو برودوي ايونيك. l'inverse بالنسبه كان عندي réaction d'une base avec l'eau كتكون la concentration ديال H au moins très élevée et la concentration ديال H3O+ faible. Donc, في le milieu basique, la concentration de H au moins très élevée et la concentration de H3O+ faible. العكس ديال هادشي هذا. علاش؟ لأن le milieu basique والليون qui caractérise le milieu basique هو H au moins. وهذه مسألة très importante. عقل عليها لأنه غنحتاجوها في الدوزاج acido basique في الtroisième chapitre. L'ion qui caractérise le milieu acide هو H3O+. L'ion qui caractérise le milieu basique هو H-. أنا عندي دابا هنا deux ions principaux. H3O+ caractérise le milieu acide et H- caractérise le milieu basique. متفقين؟ Bien sûr هادشي غنحتاجوه كيف ما قلت لكم في troisième chapitre. Donc إلا كان عندي un milieu acide يعني فيه acide avec l'eau كتكون la concentration de H3O+ très élevée. Et H- كاينه مي فابل. هذاك الشيء اللي كنيجليجيوها في لي زيكزارسيس. في لو سونس انفيرس الا كان عندي ميليو بازيك يعني عندي اون باز افيك لو كتكون لا كونسنتراسيون ديال H- très élevée et la concentration ديال H3O+
très basse. هذاك الشيء كنيجليجيو H3O+ اللي كان عندي un milieu basique. Donc l'intérêt principal ديال le produit ionique Ke, c'est calculer la concentration d'H-. Maintenant, on va traiter la réaction d'une base avec l'eau. Bien sûr, les médouinage elle est précédente. Bien sûr, nous avons vu plusieurs informations dans le chapitre numéro 1, les réaction d'un acide avec l'eau. C'est le principe là. Donc, on a 4 états. Donc, on a état initial, intermédiaire, final 1 et final 2. Ou bien sûr, dans le chapitre précédent, on a 4 états si on n'a pas encore calculé le taux d'avancement final. يعني باقي ما عرفناش واش la réaction totale ou elle n'est pas totale. اما الا كنا عرفنا réaction totale ou n'est pas totale, شفنا في لو شابيتر اللي فاتت اننا الا كانت la réaction totale كندير x max seul. الا كانت réaction n'est pas totale كندير x final seul. Donc puisque انا باقي ما عارفش اشنو غندير لي 4 états. Donc عندي une base avec l'eau qui va donner l'acide conjugué plus HO moins. On dirait une discussion là, le tableau d'avancement, bien sûr, le chapitre qui fait. Donc, on dit la concentration finale de H en moins, il y a X final. Donc, N final de H en moins égale à N final de le BH plus. Et voilà, l'acide conjugué de la base. Donc, X final. Qu'est-ce que c'est? Oui, bien sûr, X final. On a la concentration, donc, divisée là, le volume. Il y en a, de manière générale, c'est هي n على v. donc قسم هادشي كامل على v تولي عندي n final ديال h en moins voilà égal à n final ديال bh plus égal à x final. نقسم هادشي كما قلنا على كله على v. voilà اش غيولي عندي هنا la concentration molaire effective ديال h en moins. هنا la concentration molaire effective ديال bh plus égal à x final sur v. N final ديال le BH à quoi est égal? Tout simplement égal à C fois V moins X final. واحد اخر يقول لي استاذ علاش ما كيخدمش بهذا الشيء هذا؟ علاش ما نديروش X max مثلا هنا؟ علاش ما نديروش C V moins X max؟ هاد ليطا هادي جوست كنجبدو منها ال X max pour le taux d'avancement final. يعني اش كنقول ليه؟ puisque H2O est en excès, le BH est le réactif limitant. Est-ce que je veux X max? Juste, quand je veux X max, mais le réactif limitant. Maintenant, les produits, bien sûr, quand on a X final. Premièrement. Deuxièmement, on a des transformations globalement qui ont des transformations limitées. Les transformations s'effectuent dans les deux sens qui ont des transformations limitées. Là, je m'appelle X max, quand je bien juste, بالنسبة للréactif limitant. Est-ce que je veux dire? Si la réaction est totale, H2O est en excès, donc je le réactif limitant. Le B. Bien sûr, le réactif limitant, c'est celui qui se termine en premier lieu. Ou qui s'élit. Puisque qui s'élit, je vais dire quand il y a quelqu'un qui est 0, ou quand je dis X max, les C fois V. Bien sûr, je vais le chapitre اللي فاتت. Donc, هنا X max, quand je vais donner le réactif limitant, أما كاع les concentrations اللي كنحتاجوهم soit في الطو soit في la constante d'équilibre من غير X max. من غير concentration qui est X max, automatiquement, من غير la concentration initiale اللي كتعلق ب X max, أي concentration أخرى كنجبدوها من l'état هذه اللي هي l'état final numéro 1. وبيان سور هذا الكلاسمون راه ماشي مهم، إما تقول C fois V moins X max هي الأولى وهنا دير C fois V moins X final والعكس، ماشي بروبليم أنك تسبق إيطا على إيطا بيان سور. بيان دونك هاد l'état هذه كنستعمل فيها le B comme réactif limitant si la réaction est totale, bien sûr pour tirer X max. فقط. أما les concentrations finaux, bien sûr كنجبدوهم من هاد ليطا هادي. Bien. Donc de la même manière نقسم على الفوليوم تولي عندي N final ديال BH على V كتساوي C fois V sur V moins X final sur V. Bien sûr أنا كنتكلم هنا على الفوليوم total. On divise على الفوليوم total. Donc مشى لي هذا مع هذا. Voilà. هنا تولي عندي لا كونسنتراسيون ديال بي اش à quoi est égal c'est C moins X final sur V. donc X final sur V شناهي هي H en moins وتقدر بيان سور تعوضها بهذه ما كاينش بروبليم غير هو هذا عندنا كيفاش نحسبوا ليه لا كونسنتراسيون ديالو بيان سور بيان هي C moins X final V هي H en moins H en moins. Maintenant, on a les relations, ou bien sûr les télinames, mais le tableau d'avancement. Encore, je dis, la réaction
est total. Et puisque H2O est en excès, la base joue le rôle d'un réactif limitant. D'où CV moins X max égale 0. نمشي هذا هنا تقول عندي CV égale à X max. Bien sûr, كيف مشنا في le chapitre précédent, le taux d'avancement final taux égal à X final sur X max. وشرحنا شنو هو le taux d'avancement final. Donc maintenant, on va calculer le taux d'avancement final ou bien sûr, nous avons expliqué de manière précise ce que ça veut dire le taux d'avancement final lors du chapitre précédent. Donc taux à quoi est égal X final sur X max. Bien sûr, كيف ما قلت لكم عرفنا شنو هو le taux d'avancement final. ماشي غير كنحسبوه هكاك. عرفنا qu'est-ce qu'il représente pour une réaction donnée. Donc X final نطلع هذا الفوليوم هنا غيولي عندي X final égal H en moins fois V. نعوض هنا هي la concentration ديال H en moins fois V sur X max هي C fois V. مشى لي هذا مع هذا هي H en moins sur C. Donc comme vous remarquez كيبان لك الفرق بين هاد الرياكسيون اللي كان عندك اون باز افيك لو مع لاسيد افيك لو اللي كنا دوينا عليها فقط طو هنا كتكون عندي H en moins sur C وفي الاسيد مع لو لقينا H3O بلس على C. دونك نفس البرانسيب تقريبا غير هو فيما كتبغي تحسب التو دافونسمون فينال كتلقى ليون كي كاركتيريز لو ميليو على سي غير هو فيما كتبغي تحسب لو تو دافونسمون فينال تلقى لا كونسنتراسيون ديال ليون كي كاركتيريز لو ميليو ديالو على سي. يعني مثلا كان عندي رياكسيون دان اسيد افيك لو لقينا الطو لا كونسنتراسيون ديال H3O بلس على سي. علاش؟ لان H3O بلس كاركتيريز لو ميليو اسيد بيسكو هنا عندي رياكسيون دون باز دونك لو ميليو بازيك automatiquement غنلقاو la concentration qui caractérise l'ion basique اللي هو H en moins sur C. Bien. Donc لقينا هذا الشيء هذا. Donc la concentration H en moins ملي غنجيبها من لو برودوي ايونيك اش كتساوي هي KE على H3O plus نغومبلاسي هنا. Donc le taux d'avancement final اش غيساوي KE 10 à la puissance moins 14 sur H3O plus اللي هي 10 à la puissance moins pH sur C. يطلع لي الغروندور هذا هنا تولي 10 à la puissance pH moins 14 sur C. Donc عقل معايا مزيان على هادشي هذا اللي لقينا ان H en moins هي X final في وان X final هي H en moins fois V. لقينا ان البي اتش لا كونستانسيون ديالو هي C moins H en moins ولقينا ان الطو نقدروا نحسبوها بلون دي زيكواسيون سويفونت غير هو مساله عقل معايا على ان H en moins شنو هي H en moins هي الطو فوا C. H en moins طلعت C هنا اش كتساوي H en moins هي الطو فوا C. دونك H en moins اش كتساوي هي طو فوا سي. دونك نقدر نجي هنا اش نقول لك البي اش اش كتساوي بيان سور سي سي موان اش او موان يعني سي موان شنو اش او موان طو فوا سي. نوتي بيان كو سي طو ايغال 1 لا رياكسيون اي توتال وكنقول ان باز اي فورت بحال ملي كان عندنا اسيد كنا كنقولوا اسيد فور الا كان بيان سور طو ايغال 1 هنا سي طو ايغال 1 لا باز اي فورت سي طو انفيريور 1 لا باز اي فيبل. دونك هذاك لي رومارك كاملين اللي كنا دوينا عليهم بريسيدامون دير ليهم بروجيكسيون على لا باز. دونك كاع لي زيدي اللي كنا دوينا عليها كونسيرنون لاسيد افيك لو حتى لا باز بيان سور ميم شوز الا كان طو ايغال 1 اون باز فورت الا كان طو انفيريور 1 بيان سور لا باز اي فيبل ou bien sûr la réaction est limitée. Bien sûr qu'il y a des points اللي تريتيناهم في لو شابيتر اللي فاتت وشنو قلنا بان سي طو ايغال 1 بالنسبه للرياكسيون ديال اسيد افيك لو سي طو ايغال 1 لا رياكسيون اي توتال اي لاسيد فور. maintenant اش غادي نقول سي طو ايغال 1 لا رياكسيون توتال اي لا باز اي فورت نفس البرانسيب. سي طو انفيريور 1 la base est faible la réaction limitée. Bien sûr concernant le tableau d'avancement إلا طلب مني ان طابلو دافونسمون في ليكزارسيس راه ما كنديرش ليه بحال هكا كيف ما قلت لكم خاصك ترسم لي داكشي ريغوليير. باسيون بيان سور دير ليه لا كونتيتي دو ماتيير اون مول ليتا لافونسمون وبيان سور دي تريتمون ريغوليير ديال لو طابلو دافونسمون. هذا غير دو مانيير ابريجي باش نخدموا بيه بيان سور باش نلقاو لي كونسونطراسيون كيف ما شفنا بيان سور في لا فاز اللي فاتت من هاد لا سيونس. بيان دونك ماتنون غادي نقدر نخدم بسيغما. اش كتساوي سيغما بيان سور هادشي شفناه في لو شابيتر بريسيدون. دونك سيغما ايغال لا سوم دي كونسنتراسيون افيكتيف دي زيون فوا لي لامدا
des ions. Les ions, bien sûr, on a la concentration de BH plus fois lambda de BH plus, on a maintenant lambda 1, plus la concentration d'H au moins fois lambda, bien sûr, 2. D'après le tableau d'avancement, les deux ions qui me sont égaux, donc on a H au moins, voilà, facteur de lambda 1 plus lambda 2. Donc, par exemple, si on veut calculer la concentration d'H au moins, donc H au moins égale sigma sur lambda 1 plus lambda 2. Comme le chapitre précédent, attention, ملي تكون خدام بسيغما ولا لامدا راه ملي كتبغي تحسب راك كتلقى لا كونستراسيون بالمول باغ متر كوب. علاش واش شرحنا اون ديتا بيان سور ما كاينش علاش نعاودوه اوتر فوا. دونك هنا لا كونستراسيون كنلقاوها بالمول باغ متر كوب. ملي كنكون خدام بهاد ليكواسيون هادي كنلقى لا كونستراسيون بالمول باغ متر كوب. بغيت نحولها للمول باغ لتر كنضربها في 10 à la puissance moins 3. Maintenant on calcule la constante d'équilibre de cette réaction. Donc on sait que K, c'est bien sûr H en moins, bien sûr les produits fois le BH plus sur la concentration de la base. Ou bien sûr, كيف ما شفنا في les vidéos اللي فاتوا حطينا داك الشيء. Ou bien sûr, شفنا plusieurs situations d'après bien sûr l'exercice. Donc كيف ما شفنا bien sûr في le chapitre précédent نقدر نخدم بلي سيغما، نقدر نخدم بالPH، هنا نخدم بالبرودوي ايونيك. نقدر نخدم بيان سور بلو طو دافونسمون فينال. دونك كاينين بليزيور كا وبيان سور هاد لي كا كيشبهوا بزاف لي كا اللي شفناهم في الاسيد افيك لو سوف. كاينه واحد الكا اللي غتزاد لينا جديده، هو الفرق بين داكشي شفناه وهادشي اللي غادي نشوفوا اجوردي. بيان سور هنا غير لي كا اللي غيتعاودوا اعتبروهم كوم رابيل. اللي غيزيدك انت هنا هو لا ريلاسيون اونتر كا اي لو برودوي ايونيك كا او. دونك هنا غنديروا واحد البتي ريزومي داكشي اللي شفنا قبيله. Donc, H au moins, la concentration de H au moins, comme vous voyez, égale la concentration de BH plus, égale bien sûr taux fois C, ou là, KE sur H3O plus. Le B, ماشي le BH اللي قلت قبيله، هنا كنت كاتب قبيله أن ال BH كتساوي C moins H au moins. Non, هي B, la concentration de B, bien sûr la base. Donc c'est clair bien sûr. Ou bien sûr la base حتى هي راه عندها des hydrogènes بحال NH3 بحال NH3. غير هنا في هاد الكا هادي خديناها كوم سامبول بي. دونك هنا on parle de B. دونك B اش كتساوي سي موان H او موان. متفقين؟ دونك سي بي ني با بي اتش. دونك صحوا النوطاسيون اللي كنت كاتب انا قبيله هنا ديال بي اتش كتساوي سي موان H او موان. سي بيان سور بي ايغال سي موان H او موان. علاش؟ لان لا باز سميتها انا بي ماشي بي اش. بيان دونك هاد لي كا قدامي وكنبدا خدام مثلا بغا هو يخدم بالبي اش، خصني ندخل البي اش. مي غندخلو البي اش تو سامبلومون اش غادي نقول بيان سور البي اش اي لو برودوي ايونيك كا ايغال ا. ناخذ هاد لي دو سون ايغو دونك ناخذ او كاري. دونك اش او موان او كاري سور سي موان اش او موان. دونك بيان سور نخدم بهاد ليكواسيون هادي تولي عندي كا او. هنا نقدر ندير هي 10 à la puissance moins 14 sur 10 à la puissance moins pH. نعوضها هنا هي 10 à la puissance moins 14 sur 10 à la puissance moins pH. Le tout au carré sur C moins 10 à la puissance moins 14 sur 10 à la puissance moins pH. أتولي عندي tout simplement طلع عندها الفوق 10 à la puissance pH moins 14. Le tout au carré sur C moins 10 à la puissance pH moins 14. Bien sûr, هاد 2 نقدر ندخلها لداخل. Pourquoi? حقاش عندي 10 à la puissance n, le tout à la puissance n. Donc c'est a à la puissance n fois m. هادشي اللي غندير هنا غتولي عندي k égale à 10 à la puissance 2 facteur de pH moins 14, le tout sur c moins 10 à la puissance pH moins 14. نقدر bien sûr ندير بحال هكا k égale à 10 à la puissance 2 pH moins 28 sur C moins 10 à la puissance pH moins 14. Donc نوطي عندك هاد l'expression هادي K خدمنا بهاد لا ميثود الاولى K égale 10 à la puissance 2 pH moins 28. علاش؟ لان كان عندي 2 هنا فاكتور هادشي دخلت هادشي هنا 2 fois pH هي 2 pH 2 fois 14 هي 28. دونك نوطي عندك هاد l'expression هادي
اشنا هي لا ميثود؟ نجي الفوق نقسم على هادشي كامل على 10 بيسونس بي اش موان 14 اوسي لتحت 10 بيسونس بي اش موان 14. شنو يولي عندي؟ تو سامبلومون غتولي عندي 10 بيسونس بي اش موان 14 الفوق sur C sur 10 puissance pH moins 14 قسمت على 10 puissance pH moins 14 بقى لي غير واحد لأن أو كاري ياك ها هو هنا السي على هاد الغروندور ها هو وهذا على نفسه راه هو بيان سور 1 دونك يطلع هادشي الفوق غتولي عندي ك اكوا est égal c'est 10 puissance pH moins 14 sur C facteur de 10 puissance 14 moins pH moins 1. Ou bien sûr, هادشي عنده علاقة بلي تريتمون ماتيماتيك يقدر يتيديون يلقى بلوزيور سيتوياسيون في ليزيكزارسيس. المهم نتا ها لا باز هاد الكوتي ماتيماتيك على حساب ليكزارسيس على حساب السيتوياسيون ديال ليكزارسيس واش طلب منك هاد ليكسبرسيون ولا طلب منك ليكسبرسيون اللي قلنا قبيله اكسيتيرا. ماتنو غادي نخدم بلي كوندكتيفيتي اش اون موان اش كتساوي سيغما على لامدا 1 بلس لامدا 2. دونك عندي ك هاد لي دو سون ايغو اش غادي نقول هي sigma au carré sur lambda 1 plus lambda 2 le tout au carré sur هذا شنو هو bien sûr هي C moins sigma sur lambda 1 plus lambda 2. إلا اعتبرنا أن H3O plus عنده une concentration négligeable ما كندخلوش في سيغما Par contre il est قال لي malgré que le milieu est basique on peut prendre en considération que la concentration de H3O+ n'est pas totalement négligeable. يعني ندخل لي H3O+. ندخلوها رغم أننا كما قلنا bien sûr la concentration ديالها غنلقاوها faible. أما إلا ما قالش لي والو في l'exercice خلى لي رياكسيون ديالي هي هذه وقال لي خدم بسيغما ما كندخلش H3O+. إمتى كندخلها؟ سوا يقولها لي وبيان سور إلا قالها لي راه اوتوماتيكمون في l'exercice كيعطيني لامدا ديالها. إلا قال لي غندخلو H3O+ رغم ان لا كونستراسيون ديالها فابل بيان سور في ليكزارسيس كيعطيني لامدا انا مع نشوف لي دوني كاين لامدا ديال H3O+ خصني ندخل لامدا ديال H3O+ تو سامبلومون بيان. دونك هنا خدينا الكا جينيرال ان H او موان هي اللي عندها فورت كونستراسيون وبالتالي كنيغليجيو H3O+. دونك هنا باش خدمت H او موان كتساوي هادشي انا عندي هاد لي دو سون ايغو دونك غنديرهم او كاري هادي او كاري وهادي اش كتساوي هادي عوضتها بيان سور بهادشي غتولي عندي هادشي كامل او كاري ها هو على سي موا اش او موا شنو اش او موا هي سيغما بيان سور على لا سوم ديال لامدا. بيان سور هنا نوحد المقام من تحت اوتوماتيكمون اش غيولي عندي هنا ك ايغال ا سيغما كاري سور لامدا 1 بلس لامدا 2 لو تو au carré sur c facteur de lambda 1 plus lambda 2 moins sigma bien sûr هادشي sur lambda 1 plus lambda 2 غنمشي لي هذا مع هذا هنا غتبقى عندي واحد هنا بيان سور تبقى عندي وحده من هادو غتولي عندي هي سيغما او كاري sur lambda 1 plus lambda 2 sur c facteur de lambda 1 plus lambda 2 moins sigma. هبط هنا لتحت تولي عندي ك اش كتساوي سيغما او كاري sur lambda 1 plus lambda 2 facteur de c facteur de lambda 1 plus lambda 2 moins sigma. نقدر نخدم اوسي بالطو اش غادي نقول ليه ك ايغال ا اش او موان او كاري و اش او موان هي الطو في سي تولي عندي هي الطو كاري فوا سي كاري سور البي هو سي موان اش او موان و اش او موان هي الطو فوا سي هي سي موان طو فوا سي نقسم الفوق لتحت على السي غتولي عندي هي ولا ندير بحال هكا طو كاري فوا سي كاري سور سي فاكتور دو 1 موان طو دونك فاكتوريزينا بالسي مشى ليا هذا مع هذا تولي عندي هي طو كاري فوا سي sur 1 moins taux. وشنو هي سي كيف ما شفنا قبيله شفنا بان بيان سور اكس ماكس اش كتساوي هي سي فوا في دونك سي اش كتساوي هي اكس ماكس سور في دونك نعوض هنا تولي عندي ك هي طو كاري فوا اكس ماكس فاكتور دو في هنا موان طو دونك عوضت غير سي باش باكس ماكس سور في اكس ماكس sur V. Donc, on a un 0. Donc, qu'est-ce que ça veut dire? Donc, il y a tout carré. Ici, x max, il y a bien sûr 1 0 sur V facteur de 1 moins taux. On a bien sûr une note claire. 14, on a le PKE. 14, c'est le PK
البي كا او، لان شنو بغينا ان البي كا او تساوي 14. نقدر نجي هنا اش نقول ك ايغال 10 على بيسونس بي اش موان بي كا او سور سي فاكتور دو 10 على بيسونس بي كا او موان بي اش موان 1. علاش؟ لان بي كا او كتساوي 14. في لا ديرنيير كا واخا هاد لي دو سون ايغو، واخا هاد لي دو ايغو بيان سور ما نعوضهمش بنفس ليكسبرسيون، ما عنديش او كاري. هادي غنعوضها بالطو فوا سي، وهادي غنعوضها بيان سور بلوتر اكسبرسيون. ك ايغال اش او موان هي طو فوا سي، وهادي كتساوي بيان سور اش او موان كتساوي هادشي. دونك اش كتساوي 10 على بيسونس موان 14 sur 10 à la puissance moins pH sur هادشي بيان سور الفوق sur quoi sur هذا اللي هو شنو هو اللي هو سي موان طو فوا سي. بيان دونك نورمالمون غتولي عندي مشى هي السي مع السي، نقسم كل فوق لتحت على السي، غتولي عندي تو سامبلومون طو sur 1 moins طو fois 10 à la puissance pH moins 14. دونك نطلع هذا هنا الفوق ونشر، تولي عندي ك موان ك طو كتساوي طو فوا 10 على بيسونس بي اش موان 14. دونك ندي هذا هنا كان نيجاتيف يولي بوزيتيف، تولي عندي كاش كتساوي سي ك طو بلس طو فوا 10 على بيسونس بي اش موان 14. دونك نفاكتوريزي الطو، تولي عندي طو فاكتور دو كوا؟ فاكتور دو بيان سور ك بلس 10 على بيسونس بي اش موان 14. وبيان سور هنا الطو غتساوي هنا الطو غتساوي ك سور ك بلس 10 على بيسونس بي اش موان 14. دونك جبت هنا الطو، هادشي كامل اللي كان هنا اللي كنضرب بيان سور يولي هنا قسمه. دونك نقسم الفوق ولتحت على 4، تولي عندي الطو كتساوي هي 1 سور 1 بلس 10 على بيسونس بي اش ونعوض 14 باش بي كا او موان بي كا او سور ك. دونك وحده منهم نقدر نلقاها في لي زيكزارسيس. دونك ماتنون وصلنا لا فان ديال هاد لا سيونس. نتمنىكم تبارطاجيو لي فيديو مع لي زامي ديالكم، وبيان سور تكبر العائله ديالنا في لاشين. دونك ما تنساوش اوسي تابوناو وتبارطاجيو مون كونت انستغرام. دونك وصلوني بليزيور ميساج، ما تخافوش ان شاء الله غادي نتقاتل معكم حتى لا فان ديال لاني سكولير. غادي نحاول نوصل لكم الانفورماسيون بابسط طريقه. الله بيان سور غتميتريزيو هاد لا ماتيغ هادي مزيان، غتضبطوا لي كونسيبت ديال الفيزيك مزيان. وبيان سور اخر كلمه ديما كنقولها لكم، على المحبه نلتقي ان شاء الله تعالى في اوتر سيونس. ما تنساوش لا سيونس بروشين غتكون تري امبورطونت دو دوزيام شابيتر. دونك السلام عليكم ورحمه الله.